اپݨے پیر دی تعریف سݨاواں جو میرا پیر کس شان دا مالک ہے۔ ݙیکھنا میرے پاسے، حسن دا بابا ہک راز ہے، ایہو در اصل نواز ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ زندگی دراز ہووے۔ حسن دا بابا ہک راز ہے، ایہو در اصل نواز ہے۔ حسن دا بابا ہک راز ہے، ایہو در اصل نواز ہے۔ شان نماز دی ودھایا ڳئے، نام علی دا وچ چایا ڳئے۔ سجاد، واہ بھائی واہ۔ سجاد دے تھکے ہوئے پور دی آمد، جݙاں صدر بازار چ تھئی اے، ودے آہدن شامی ہک ٻئے کوں آ بھیݨ۔ آئے، واہ بھائی۔ کربل توں گھن کے شام توڑی جیڑھی چادر منگدی رہی اے، توں قسمت ݙیکھ علی دی دھی دی اڄ پتھر جھلے۔ مارو ٻاویں دیاں بھیݨاں آ ڳئین، مارے تینوں ٹرݨ دا ول نہیں۔ نوکر جی۔ سجاد دے تھکے ہوئے پور دی آمد، جݙاں صدر بازار چ تھئی اے، ودے آہدن شامی ہک ٻئے کوں آ بھیݨ۔ کربل توں گھن کے شام توڑی جیڑھی چادر منگدی رہی اے، توں قسمت ݙیکھ علی دی دھی دی اڄ پتھر جھل۔ مارو ٻاویں دیاں بھیݨاں آ ڳئین۔ سجاد دے تھکے ہوئے پور دی آمد، جݙاں صدر بازار چ تھئی اے، ودے آہدن شامی ہک ٻئے کوں آ بھیݨ بھڳیندی ڳئی اے۔ کربل توں گھن کے شام توڑی جیڑھی چادر منگدی رہی اے، توں قسمت ݙیکھ علی دی دھی دی اڄ پتھر جھلے۔ اتھے آ ڳئی جتھے آوݨ دے قابل ناہی۔ شام دی جامع مسجد وچ تھئی قیامت خیز اعلان، آہدن جے اکبر پالے۔ آیو برقعے وچ اڄ او ساجی۔ سید رعب کنوں ناہی نیندر آندی، اوندی بھیݨ ساݙی مہمان اے، بے غیرتا دے نکو پتھر مارو۔ ایندے چہرے دا ہئی واقف صرف قرآن۔ مارو۔ معافی چاہنا، معافی چاہنا، ٹائم تھوڑا۔ اتھے آ ڳئی جتھے آوݨ دے قابل ناہی۔ شرابی شراب پئے پیندے، چمٹھ مستور دیوار نال کھڑوتے۔ حسین دے ویڑھے دی رونق جناب سکینہ ہک پیر چیندی، ہک رکھیندی۔ بھرا دا ویکھدی، سجاد میں تھک ڳئی ہاں۔ عالم توں پچھ ݙے میں وہراں۔ سید آہدے صبر پیو دی دھی اے، صبر ݙکھا۔ بے غیرت شراب توں فارغ ہویا۔ بے غیرت آہدے او بہادر پیش کرو جنہاں کربلا دی جنگ وچ کارنامے ݙکھائے۔ جنہاں دیاں چھوٹیاں دھیاں، او میرے پاسے ݙیکھݨا۔ اینوں شمر ٹر رہے، حسین دی دھی دی دید پئی پیو دے قاتل تے۔ سجاد، او ݙیکھ، میرے پیو دا قاتل انعام گھنݨ پیا ویندا ہے۔ سید آہدے، صبر کر، صبر ݙکھا، صابر پیو دی دھی ہے۔ بے غیرت آہدے، میرا انعام۔ انعام ملے، سچ کیا تے تھوڑے، تھوڑے، میرا کم ٻہوں وݙا ہے۔ بے غیرت آہدے، کیڑھا کم کیتے؟ دھیاں والے لوگ ݙکھائے، سندھ آلے آؤ، ݙیکھ تے میݙے ظلم دا قرض لہا نہیں سڳدا۔ بھاویں لکھ ظالم توں شاہی، ہک نہیں ݙو نہیں تیݙے ناں دا۔ میدان دے وچ اتھے کہیں نہیں جرات ݙکھائے۔ جݙاں میں پہنچا ݙوہیں پیو تے دھی۔ بے غیرت آہدے، سکینہ کھڑوتی ہئی، ناہی چھݙدی پیو سینے کوں میں تاں جھڑکا۔